F ل x تساوي x اس n. كيفاش نشتقوها؟ E فتحه ل x تساوي الاس يهبط n x، عاود الاس ينقص بدرجه. مثال، عندنا f ل x تساوي x اس 3، المشتقة تاعها F فتحة ل x واش تساوي؟ الأس يهبط، عندنا 3 x أس 3، نقصو منها 1 تساوي لنا 3 x مربع. نزيدو مثال، g ل x تساوي لنا x أس 4 زائد 2 x أس 3. صافي، g فتحة تساوي الأس يهبط ل4 x، يعاود ينقص بدرجة ترجع 3 زائد 2 ضرب الأس يهبط 3 x، الأس ينقص بدرجة ترجع لنا مربع. معناتها g فتحة ل x تساوي لنا 4 x أس 3 زائد 2 في 3 تولي 6 x مربع. كيما هكا رانا اشتقينا الدالة g.